خیر مٹولا ولے مدینہ و زما کلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے خیر مٹولا ولے مدینہ و زما کلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے ونے وے خوچ حل توسیدلے اے محبوب استاد کل مغوالم دیدار پور مکڑی ارمان سو بیکڑم انتظار اے محبوب استاد کل مغوالم دیدار پور مکڑی ارمان سو بیکڑم انتظار کلاستا کسو کی کلاستا کسو کی غلے غلے گرزدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے خیر مٹولا ولے مدینہ و زما کلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے خیر مٹولا ولے مدینہ و زما کلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے مسجد نبوی کی خاص پر ریاض الجنت نصیب مشولے ناستا دا غزے کی دا عظمت مسجد نبوی کی خاص پر ریاض الجنت نصیب مشولے ناستا دا غزے کی دا عظمت ستا خول روزی ستا خول روزی تا چی ما ہر وقت قتلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے خیر مٹولا ولے مدینہ و زما کلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے زدیلی ونے وے خوچ حل توسیدلے کاش چی پا جوندون لاڑے غرم تد جانانا دا اوخ کو پوبو باندی باوینزم چشمانا کاش چی پا جوندون لاڑے غرم تد جانانا دا اوخ کو پوبو باندی باوینزم چشمانا
گنبد حضرا گنبد حضرا میں پبڑو جارو کولے زدیلے ونے وے خوچ حل توسیدلے زدیلے ونے وے خوچ حل توسیدلے خیر مٹولا ولے مدینہ وے زما کلے زدیلے ونے وے خوچ حل توسیدلے زدیلے ونے وے خوچ حل توسیدلے زدیلے ونے وے خوچ حل توسیدلے